السلام علیکم پل دیوان۔ علیکم السلام۔ پمنا گوشے چیزے ایر ناکوئے لوگا۔ پمنا گوشے چیزے ایر ناکوئے لوگا۔ دل گوشی بوپس مرچی سیر ناکوئے لوگا۔ وش نبی منا شنکوں تو وتی دلا زانے۔ وش نبی منا شنکوں تو وتی دلا زانے، اے بری منند ہمزہ دیر ناکوئے لوگا۔ او شعر چو جوڑا ہیں۔ گندگا ما وسوس۔ مہرگیں لبزاں کماہاں من ترا گوشت نہ کناں۔ مہرگیں لبزاں کماہاں من ترا گوشت نہ کناں۔ پہ تو برباداں تباہاں من ترا گوشت نہ کناں۔ او رمبے دزگواراں گوں وتی آپ ءِ سرا پیداک ئے۔ رمبے دزگواراں وتی آپ ءِ سرا پیداک ئے۔ تو منی ساہ و نفس ئے، تو منی گویاک ئے۔ کرا پہ واہگی کاہاں من ترا گوشت نہ کناں۔ پہ تو برباداں تباہاں من ترا گوشت نہ کناں۔ او کس منا سوجے نہ دنت راہی نگیشینی پما۔ کس منا سوجے نہ دنت راہی نگیشینی پما۔ کودکیں دل تو وتی پیم وت تو جیلی بکاں۔ ندر و کولیگ و پداہاں من ترا گوشت نہ کناں۔ پہ تو برباداں تباہاں من ترا گوشت نہ کناں۔ او جاڑیں دزگواراں تہی ماہ لکا راست گوشتا۔ جاڑیں دزگواراں تہی ماہ لکا راست گوشتا۔ یاتاں ماہکانے منا مردمی کٹا برتا۔ جاڑیں دزگواراں تہی ماہ لکا راست گوشتا۔ جاڑیں دزگواراں تہی ماہ لکا راست گوشتا۔ یاتاں ماہکانے منا مردمی کٹا برتا۔ وت نزاناں کہ کجا ہاں من ترا گوشت نہ کناں۔ پہ تو برباداں تباہاں من ترا گوشت نہ کناں۔ او گڈی بند نے۔ او دوست منا وابا مدام چنڈکاں پاچیت مرچاں۔ سنگتاں دلگوش، اے جی ایس کرنٹ منتا۔ او دوست منا وابا مدام چنڈکاں پاچیت مرچاں۔ حمزہ عباس ترا عشق نساچی مرچاں۔ او دوست منا وابا مدام چنڈکاں پاچیت مرچاں۔ حمزہ عباس ترا عشق نساچیت مرچاں۔ آؤ گنوکانی وڑا ہاں من ترا گوشت نہ کناں۔ پہ تو برباداں تباہاں من ترا گوشت نہ کناں۔